چیزا گوشتگ من کہ نہ، زورا نہ دے برو۔ چی یکی بوتگ رفتہ۔ رند شی ہتا علی کمال خان۔ بوتگ بنتی مردمی۔ اے بندی ہتا بل بستگان ایوب خان بوتگ۔ چی را دات پکر۔ ارباب۔ من گوشتہ چی ہتا پانہ من گل۔ جا راہ بدئے کہ یک حاکمے یا محل ایوب خان شمارا جان تاوان و کن، کشیت و ملام و کن، جبر راہ بدئے پہ وتی حاکم۔ من گوشتہ تا کی نام کئے؟ وتی نام علی کمال خان۔ گوشتہ تا کی مردی؟ وتی من بنتی مردی۔ من گوشتہ تئی یہ راہ پہ کئے داتہ؟ وتی من داتہ پہ ارباب ایوب خان۔ من گوشتہ چطور کار ایوب خان رہتہ؟ یہ شیرانیان کہ سر راہ پاہی دات۔ گوشتی چہ بوتہ؟ من آج یقین من تا جوڑا ما زیری، ما وتی مردی شیطان زور مجن برو۔ گوشتی بلے مئے مانا و شمئے یک نہ انت۔ ما بنتی مردمیں، شما ہیچانی مردمے، چون نتونے مئے دابا بکنے۔ من گوشتہ آپ چیز حیا کار بندی، چہ بنت چہ ہیچان یکی، بلے حیا لوٹی، ایمان لوٹی۔ یہ من با من سر بستگاں۔ من یہ راہ دیم پہ مراد بی۔ چی یہ چیز شتا۔ دگہ ہتا عبدالرسول۔ چی آوازی کوتاہی کتا، ہر چی بکنے، ہر پلان کنے، من تو زور مجن برو۔ چی ہداستا؟ یا سبائی ما وابتگاں، من زامات بیتا، مولا سمیر بیتا، چی بانگوت بیتا، ای بانگ۔ ماجتا۔ من چرتا یکی بامہ دفعہ من سرینگ، من وابا۔ ماجتا۔ چاچا مولا سمیر۔ گریہ۔ گریہ، ہنچو گریہ، ہنچو گریہ۔ بلے ایوان یکی سوگند وارتا، بغیر چی کشا۔ اگر راہ مدے تو کشی۔ من سوال تمام گریہ واتا، و چما سپر پاک مادر چوش کناں۔ من لہتے زا داتہ و زاماتا۔ بل من برم۔ اگر من بوسم، تا و نمرے، نہ من برم۔ گوشتی نہ، بازی از بازی شدن۔ من دوستی زا داتہ، شیاہن چیز شدن۔ آہری زود بیتا۔ نوں راہ دئیگ ءَ مئے۔ گوشتی من شان ہم کشاں۔ مردم ہتن گوشتی نہ، نہ، گارے برسن کشاں۔ چہ 18 سال جون بیتا۔ من نگپتگاں۔ دولتا۔ ما پدا ریسا اطلاع داتا فرمان دستا کرا۔ علی صحرایی۔ چہ بعد ما دوستی۔ آئی ترجیح دا چہبار ایرانشہر، یہ بابی مردی لہا 24 نفر یافتگن۔ اشی واسطہ من کشاں، من میل از راہ پا کرد دیاں۔ دستور بدہ منا چون کناں۔ آن دستور داتا اگر یاتن بجنت یہ کلمان پروش، پہ تیر بجن یہ پادن کلمان پروش۔ ہر کسن دیما بگیری۔ ہر کسن جلو گے، یہ جہر جلو گے، ایشی ءِ پاداں کلام کن، ایشی ءَ کن پروش۔ پہ تیر بجن بلے سرائے مجن، جان مجن، اے کلمان پروش۔ چمگان۔ ہاں، چمگان۔ ما مئے جاندار بوتگ، سرفراز مئے طرفدار بوتگ، کہ ریگی بوتگ، گل محمد بوتگ، مئے طرفدار بوتگ۔ یک چند جاندار بوتگ، یک چار بوتگ، مئے طرفدار بوتگ۔ شان تعلق پر ریگیان بوتگ۔ شاید حتی لہتی یہ دیما بوتگ، چپی گورا، لہتی راستی گورا، لہتی رندا، لہتی پیسا۔ رند و روی بوتگ، رند و لاپا مشتگ۔ نرسگن۔ گوشتنی ورو بخش داریا۔ راہ جا۔ یہ رفتگی ای بوئے ہتا۔ گوشتی جیل راہ بدے با ارباب، آسما یا ملک یہ کارا مکن، دست کن۔ من گوشتم، ما کار کتا، ما جمال دوشمن ما کار ما مدار۔ ما یہ راہ دیں، ما ہم کسی غیر، اگر تی دست گوشتی نہ، اگر یہ راہ، یہ رنگ گڑا ما تو فیصلہ بکن۔ جناب خدا، در سال من چه کار کنم؟ دگہ من کاری نکتہ۔ گڑا بازید زرتہ۔ بازید گوشتہ مخصوصی مردمے بوتہ، بلے من مردم ناکجا منی۔ گوشتی ہاں تا دہمہ شاتی مردم بوتہ۔ تو آتگہ مکہ منی لوگا من کیز مکہ۔ گوشتی ہاں تا منا یک چیزی لامہر داتہ۔ گوشتی بیار بچار اگہ۔ من گوشتہ نبی واجہ وحدی۔ منی ہبر یعنی منا یہ چیزی من گوئن۔ یہ راندا یہ راہ من دیں۔ گوشتی ہر کہ دے من سادگی ہم جوڑا جوال وقتا ای بہاں۔ گوشتی بیار یا خدا یا حق۔ اگہ منا حق گوش میں اچھا خدا منا بکنی۔ من یہ 24 نفر وتی واسطہ دست بلند کن، من گوشتہ بگوشی آمین۔ آمین انشاءاللہ۔ گوشتی اگر شما را منی حق گوئنی، اچھا خدا شما را بجن۔ ما ہاں آمین کتا۔ دگہ منی واسطہ بیار اگر اے حکومتی روان کس خدای زورا۔ بل من دست سرائیں، من چیرائیں، من گوشتہ پناہ بہ خدا۔ من پدا دست برت، ما ہر 24 نفر گوشتہ پناہ بہ خدا۔ ما پناہ اے خدا نیستہ۔ دگہ وقتی اگر کس دائی نرسی بیاد بہداری زیرا۔ بل من دست سرائیں تو چیرائیں۔ دگہ ما پناہ اے خدا نیستہ۔ دگہ سان بری گوشتہ بیاد۔ اگہ شما ہیچ نرسی گڑا پاکاری زیران بلے ما ایواناں۔ ما وت پناہ بہ خدا۔ دگہ گوشتی کہ اگر شان و نبو جہل گڑا منی داگ نمکیں گے۔ زانہ؟ ما انتہا زانہ۔ اسی گڑا چہ منی داگ نمکیں گے، چیرا گرگی۔ ما دگہ پناہ لوٹہ خدا، رفت راہی دات تا مراد بس تمام۔ ما پدا ہر کس بنشتگی ملکا۔ ما رہی مردم ہم دشیا آیا باشی شما نوادی کشی۔ ما زندگ بہ ہیچان رسے، ما شما رو بکش۔ ما رفتگیں ما کشار نبیتگیں۔ تا رفتگیں ملکا۔ ہاں، ہاں، لگا رئیس پاسگاہ تا دولت تا فشاری ورتا کم کم۔ کم کم ما اندی سر صدا بلند بوتا، گنگا بوتا، گنگا بوتا۔ ما چپی نشت ما ہماری گند نورلن بانکلین ما دکی ہتا۔ ما اس مردم فرماتے بانکلین یہ گند نورتگان کی۔ آ باقی مردمان چارتا ہو، یا وتی بوتا، میں کرم۔ گوشتی، یل ما چورنے ما چہ نبی۔ اگر گمان جان پلاس وری، برہینے۔ اگر من گوہ وارتا، تو چہ نہ؟ گوشتی وری۔ گڑا 70 نفر دگہ من جان پلاس داتا۔ 70 نفر پلاس وارتا دگہ۔ ہمیں محل مردم برو۔ ما سوال برے رنتے۔ من درتگاں رئیس پاسگاہ بہ پشتمان بوتاں۔ دگہ ناتی۔ یہ کار بستہ۔ چار دگہ داب نبی۔ شکایت دار۔ یہ وحدی ما یہ مرد ہیچان تو یاد دار۔ فکر کنه که من؟ یا بوم. شما لباس من بردم. یہ سه نفر زمانه هم. هیچ کار. بلے بانگ ہم اشتن۔ ہاں۔ ورا ہم بیتن۔ بانگ ہم اشتن۔ یعنی بے تفاوت شان آن کنشتن نہ شما۔ نه، نه۔ چیکار کنم؟ جانداران یکی که واحد تمام۔ ہاں، یہ بازار ہم یہ یا جاندار ہم یہ تمام۔ واحد یہ طرف رہتے ہیں۔ تو ہم کل بہت پیغام تو واحد۔ یا تنظر۔ چارے، یا آنگار کتاب، یک کار کنی غلام جتا۔ پدا زمین ہفت ما جمع بودیم، یہ درخت کشته۔ ہما خالق راه بدی، شیر کنته، شیر برنجه۔ همه جن را وقت۔ 100 نفر جمع۔ آ زمین وقت نیست۔ خب، مراد خان گوری؟ خیلی۔ مراد خان یه تا حد گور شما؟ نه، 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 دست این چند ها؟ نه۔ اداره راه کاران نه یا نه؟ کاران، ها۔ و تو چی بیش پاد؟ حتما فارسی دین و اداره راه این برانگه اگر من گور بام تویی. نه، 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 یک کس پر ریش پازیان سیمپان لشکران بودن. تو یه وقت گیلون تعلق دارن شما. گیلون؟ گیلون فقط جلال هنر. ها؟ جلال هنر. جلال هنر شما وره؟ جلال هنر. آقا من لازم سیستانی جلال هنر. من این دو نفر نه، آهلی کشا، دل واسطه نه، نه، ساعت بار هم کم تو نه، برافو نه بار. لہتے چہ مئے ہبرے چہ لہتے چی کہ جلال ہان فرماتا، پچے ما قدیمیگیں مچ کاس بیتا، گڑا جان تے ادا ہم در کپی و ما حکومتی کنی۔ عبدالرسول نہ۔ نہ، لوٹیں ما وتی مچ خلافی بکن۔ ہمے دوشی بیتا۔ کہ مردی میں اس کو ہم مستان چنو دیگه۔ جلال ہان بس کشے محکمه کنه اشتران تے۔ نه، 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 آپ یکی بکشے۔ جلال نمانه کنه۔ نه، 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 آپ جلال نه۔ اگر باشی کہ کشے، کشے، بس جڑ کو۔ ہاں۔ وہ رندش تو بود۔ رندو؟ سلام ما شکایت کنم۔ آیا حالا شکایت کن؟ ما شکایت کنم، واجه در بازار می‌دهد برسه۔ سرکاری یا برا کن۔ سرکاری بیشتر نه؟ و رندان سرکاری۔ یا به نظر دادگاه بیشتر بود سرکاری به داشته۔ اگر دست نمی‌کنه دولت یا حتی واجه۔ دولت چی نمی‌کنه، من غریبان کشته می‌کنم۔ کسی دست به بالا دست هم برفتن آزاد شما۔ محمد رضا شاه دستی داد آزادی می‌داد۔ نه، نه، کمانه۔ هر کس خلاصه کرد، بفرمایید شما۔ نه؟ نه۔ مصدقی وقت من یاد بیت، ماشین رفتن چه گنده بیت، دکتر مصدق بیران شد۔ من یاد این مزنکی ماشین رفته بود۔ اولا امروز کاکا لاتے ہر چیز قدیم کاغذ میں دست آتے ہیں، جیسے کہ یہ ریچانی دیکھا، یہ مسابقہ جنم ہوتے ہیں۔ ہم تو منی آب اجدادی مول ملکا لوٹو مدے۔ اچھا، من وقت مجلسی بودم، مولانا محمد واسطہ من بودم، عبداللہ بودم، الیاس۔ یہ کاکا نا؟ ہاں؟ بلے آئی ایوان شکایت نہ کرتے ہیں۔ زمین تیرے میں نام مانتا کہ من زمین، من حصہ منی تسویری ملک ملک۔ ہم برگ انت بزرگ۔ تو کئے گنوکے؟ مسافر حکومت گنوکے۔